ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئالدى بىلەن ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلىرىمىزگە ئۆزىڭىزنى قىسقىچە بىر تونۇتۇپ بەرگەن بولسىڭىز. مېنىڭ ئىسمىم ھامىت گۆكتۈرك. شەرقىي تۈركىستاننىڭ ياركەنت شەھىرىدە 1950-يىلى تۇغۇلغان. 61-يىلى دادام بىلەن بىرلىكتە ئافغانىستانغا ھىجرەت قىلىپ، شۇ ۋاخان كورىدورى ئارقىلىق 65-يىلى تۈركىيەگە كېلىپ، بۇ يەرگە يەرلەشتۇق. پۈتۈن باشلانغۇچتىن تارتىپ ئۇنىۋېرسىتېتقا قەدەر، ئالىي مەكتەپكىچە مەن بۇ تۈركىيەدە ئوقۇدۇم. ئۇزۇن مۇددەت شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرىدا ۋەزىپە قىلدىم. 2011-يىلدىن بېرى مەن ئۆزۈمنىڭ ھېلىقى شەخسىي پائالىيەتچى بولۇپ پائالىيەت قىلىۋاتىمەن. ئۆزۈمنىڭ uygur.org دەپ بىر خەۋەر تورۇم بار. تۈركچە قىسمىنى مەن باشقۇرىمەن. ۋە شەرقىي تۈركىستان داۋاسىنى ئاڭلىتىشقا ئۆزۈمنىڭ كۈچۈمنىڭ يېتىشىچە غەيرەت قىلىۋاتىمەن. بۈگۈنكى بۇ يىغىلىشتىن، بۇ توپلانتىدىن ھەققىدە سۆز قىلىپ بەرگەن بولسىڭىز. شىمدى بۈگۈن بۇ يىغىننى تەرتىپ قىلغانلار بۇ ئايدىنلار ئوجاغى دەيدۇ، يەنى زىيالىيلار تەشكىلاتى، تۈركىيە زىيالىيلار تەشكىلاتى بولۇپ، 1970-يىلى قۇرۇلغان بىزنىڭ لىدېرىمىز مەرھۇم ئىسا يۈسۈپ ئالپتېكىن ھەم بۇ جەمئىيەتنىڭ ئەزاسى بولغان زامانىدا. بۇلار تۈركىيەدە ناھايىتى تەسىرلىك، تەسىر دائىرىسى ناھايىتى كەڭ بىر تەشكىلات بۇلار. بۈگۈن كۆردۈڭلار، پۈتۈن ئىلىم ئادەملىرى، پروفېسسورلار، باشقا ئۆزىنىڭ ساھەسىدە ئىلگىرى كەلگەن ئىنسانلار، ئىلىم ئادەملىرى بۇ يەرگە توپلاندى. كۆپ زىيالىيلار توپلاندى. باشقا شەھەردىن كەلگەنلەرمۇ بولدى. بۇلار 1997-يىلى غۇلجا ۋەقەسى بولغان ۋاقتىدىمۇ ناھايىتى چوڭ يىغىنلارنى تەشكىل قىلغان. ئۇ زامانقى رەئىسى مەرھۇم پروفېسسور دوكتور نەۋزات يالچىنتاشتى. بۇ مۇستافا ئەرقالبەگ ئۇ زامان مۇشۇ ئايدىنلار، زىيالىيلار ئوچىقىنىڭكى سېكرېتارى ئىدى. ھازىر ئۇ زاماندا چوڭ، ئەڭ تۈركىيەنىڭ ئەڭ چوڭ كۈلتۈر سارايىدا بىزگە شەرقىي تۈركىستاندا ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكى دېگەن مەۋزۇدا بىر يىغىن ئاچقان. بۇلار داۋاملىق شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كۈن تەرتىپىگە ئېلىپ كېلىۋاتىدۇ. داۋاملىق بۈگۈن ھەم بۇ يەردە، بۇ ئاقگۈل ئوتېلدا يەنە تۈرك دۇنياسىدا قان ۋە كۆز يېشى تېماسىدا بىر يىغىن تەرتىپلىدى. ماڭا بىر 15 كۈن بۇرۇن خەۋەر قىلدى، سەن شۇ يەردە سۆزلەپ بەر دەپ. مەنمۇ ماڭا بېرىلگەن 25 دەقىقىلىق مۇددەتتە شەرقىي تۈركىستاندا ھازىر بولاۋاتقان خىتاينىڭكى يوق قىلىش سىياسىتى، جېنوسىد سىياسىتى، بۇنىڭكى سەۋەبلىرى، نېمە ئۈچۈن بىزنى يوق قىلىمەن دەۋاتىدۇ خىتايلار ۋە نېمە ئىش قىلىۋاتىدۇ خىتايلار ۋە بىز خىتايدىن شەرقىي تۈركىستانلىقلار ۋە ۋىجدان ئىگىسى بولغان ئىنسانلار نېمىدىن تەلەپ قىلىمىز خىتايدىن؟ مۇشۇ ھەققىدە مەن ئۆزۈمنىڭكى ھازىرلىغان سۇنۇمۇمنى، ئۆزۈمنىڭ دوكلاتىمنى بۇ يەردە ئوقۇپ چىقتىم. ھەر ھالدا ياخشى بولدى دەپ چۈشىنىمەن، چۈنكى كۆپ ئادەملەر كېلىپ بىزنى تەبرىك قىلدى. دىققەت بىلەن تىڭشىدى. يەنى بۇنداق بىر پائالىيەتنىڭ بولۇشى ناھايىتى مۇھىم تۈركىيەدە، چۈنكى بۈگۈنمۇ باشقا بىر ئىستانبۇلنىڭ بىر ناھىيەسىدە يەنە بىر يىغىن بولۇۋاتىدۇ ھازىرقى. يەنى بۈگۈن ئىستانبۇلدا يەنە باشقا بىر يەردە بىر ئىجتىمائىي تەشكىلاتنىڭ يەنە بىر كونفېرانسى بار. يەنى مېنىڭ بىلگىنىم بۈگۈن مۇشۇ شەنبە كۈنى ئاخشامدا تۈركىيەدە ئۈچ يەردە، ئىستانبۇلنىڭ ئۈچ ناھىيەسىدە مۇشۇنداق يىغىن بولۇۋاتىدۇ شەرقىي تۈركىستان بىلەن ئالاقىلىق. بۇ شەرقىي تۈركىستاندىكى، تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان ھەسساسىيىتى كۈندىن كۈنگە ئېشىۋاتىدۇ. تۈرك خەلقى بۇ مەسىلىگە ساھىب چىقىۋاتىدۇ. بۇ بىزنىڭ ئۈچۈن ناھايىتى مۇھىم، بىزنىڭ ئۈچۈن بەك قىممەتلىك دەپ چۈشىنىمەن. ئاللا تۈرك مىللىتىدىن، تۈرك دۆلىتىدىن ئاللا رازى بولسۇن. بۇ بۈگۈنكى بۇ يىغىلىشتىن بىز ئۇيغۇرلارغا، شەرقىي تۈركىستانغا پايدىلىرى نېمىلەر بولار؟ پايدىسى شۇ، مەسىلەن، شەرقىي تۈركىستاندا بىر خىتاينىڭ بىر يوق قىلىش، جېنوسىد سىياسىتى يۈرگۈزۈۋاتىدۇ. خىتاينىڭكى بۇ تەشۋىقات ۋاسىتىلىرى ناھايىتى كۆپ تۈركىيەدە. ئۆزىنىڭ قۇرغان تېلېۋىزيونى بار، رادىيوسى بار، خىتاي كومپارتىيىسىگە قاراشلىق خەلقئارا خىتاي رادىيوسى بۇ يەردە، تۈركىيەدە نەشرىيات قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن GRI تۈرك دېگەن يەنە خىتاي كومپارتىيەسىگە باغلىق بىر مېدىيا شىركىتى. يەنە 24 سائەت تۇرماستىن خىتايچە قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ سېتىۋالغان، بۇ يەردە كىرالىغان قەلەملىرى بار، يالاقچىلىرى بار. بىز بۇنىڭغا مۇقابىل، بىز ئۇيغۇرلارنىڭكى ئۇنىڭ ئوندا بىرى قەدەر، يۈزدە بىرى قەدەر بەلكى كۈچىمىز يوق. ئەمما تۈركىيەدە بۇ خىتاي بۇنداق شەخسىي ئۆزىنىڭكى ھىيلە-نەيرەڭلىرىنى قوللىنىپ، مەسىلەن، تۈركىيەدىكى مېدىيا ھەممىسى بىر ھولدىنگ گۇرۇھلىرىغا باغلىق. ئۇ گۇرۇھلار بىلەن بۇلارنىڭ ئىقتىسادىي مۇناسىۋىتى بولغانلىقى ئۈچۈن، ئۇلارغا شەرت قوشىدۇ، ئەگەر بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئەكەلسەڭ، ساڭا ما نېمىنى، ما پايدىنى بەرمەيمەن، ما قەرزنى بەرمەيمەن دەپ، بۇلارنى كونترول قىلىپ، مۇشۇنداق قامال قىلىۋېتىپ بارىدۇ. ئەمما بۇ ھازىر بۇ مۇستافا ئەرقان خوجا، بۇ زىيالىيلار ئوچىقىنىڭكى رەئىسىنىڭ دېگىنىدەك، بەلكى ھۆكۈمەتنىڭ، دۆلەتنىڭ بەلكى بەزى قىلالمايدىغان يەرلىرى بولۇشى مۇمكىن، خەلقئارا سىياسەت مۇناسىۋىتى بىلەن. ئەمما مۇشۇ سىۋىل توپلۇم دېگىنىمىز ئاممىۋى تەشكىلات، يەنى خەلقنىڭكى قۇرغان ئۆزىنىڭ تەشكىلاتلىرىنىڭ بۇ مەسىلىگە ساھىب چىقىشى ناھايىتى مۇھىم. بىز شەرقىي تۈركىستانلىقلار، بىز ئۆزىمىز بۇ يەردىكى 8-10 مىڭ كىشى، بىزنىڭكى ئۇنداق بىر كۈچلۈك بىر، بۇنداق بىر مېدىيامىز ياكى بىزنىڭكى كۈچلۈك بىر ئىقتىسادىي مەنبەمىز يوق بۇ يەردە. بىز مۇشۇ تۈرك خەلقىنى مۇشۇنداق ھەرىكەتكە كەچۈرۈپ، ئۆزىمىزنىڭ دەردىنى شۇلارغا ئاڭلىتىپ، ئۇلار ئارقىلىق بۇنى كۈن تەرتىپىگە كېلىشىمىزنىڭكى ناھايىتى مۇھىم بولغانلىقىنى چۈشىنىمەن. بۈگۈن تۈركىيەنىڭ ھەممە يېرىدە شەرقىي تۈركىستان ئۈچۈن بىر پائالىيەت بولۇۋاتىدۇ، ھەممە يەردە. تۈرك خەلقى ئورنىدىن قوپتى، ئەمما يۈگۈرۈش كېرەك بۇ ئىشقا. يۈگۈرگەندىن كېيىن ئەنىكى بىر نەرسە چىقىدۇ. چۈنكى تۈركىيە دېموكراتىك بىر مەملىكەت. 4 يىلدا بىر سايلام بولىدۇ، 5 يىلدا بىر سايلام بولىدۇ. خەلقنىڭكى بۇ ھۆكۈمەتلەرگە بېسىم ئىشلىتىشى ناھايىتى مۇھىم. بۈگۈن ئاخىرقى ئايلاردا، ئاخىرقى ھەپتىلەردە، مەسىلەن، ھۆكۈمەتنىڭمۇ بۇ مەسىلىگە كۆڭۈل بۆلگەنلىكى ناھايىتى بىر خۇشاللىق بىر ئىش. تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتى بار، بىرىنچى قېتىم، 2 يىلدا بىرىنچى قېتىم بۇنداق بىر بايانات بەردى، شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقاندا بىز ناھايىتى ئەندىشىلىك، قايغۇ تۇيىمىز دەپ دېگەن. ئۇنىڭدىن كېيىن ھۆكۈمەتكە يېقىن بەزى ئاممىۋى تەشكىلاتلار بۇنى قولغا ئالدى. مەسىلەن، ئاخشام بولسۇن، ئۆتكەن ھەپتە مېھرىبان سۇلتان جامىسىدا بولغان پائالىيەتتە بولسۇن، بۇلار شۇ ھۆكۈمەتكە يېقىن ئاممىۋى تەشكىلاتلار. بۇلارنىڭ ئىگە چىقىشى ناھايىتى مۇھىم. بۇلار كەلگەن ۋاقتىدا دۆلەتنىڭكى رادىيولىرى، تېلېۋىزىيونلىرى، خەۋەر ئاژانسلىرى كېلىدۇ، ئۇلار خەۋەر قىلىپ بەردى، مەسىلەن. بۇ بەك مۇھىم. ئەمما تۈرك خەلقى دېگىنىمدەك، ھەممىسىنى بىز بۇنى نېمە قىلىدىغان بىز، يەنى ئۇيغۇرلار. مۇشۇنى قانچىلىك بەك ئاڭلىتالساق، شۇنى مۇنتەزىم بىر شەكىلدە، سىستېمىلىق بىر شەكىلدە تۈرك خەلقىنىڭ ئاممىۋى تەشكىلاتلىرىنىڭ سەمىگە سالساق، شۇلارنىڭ دىققىتىگە سۇنالساق، بىز ئورنىدىن قوپقان تۈرك خەلقى يۈگۈرىدۇ ۋە بىر نەرسىلەر بولىدۇ دەپ چۈشىنىمەن تۈركىيەدە. ھازىر مۇھاجىرەت ياشاۋاتقان بىزلەر ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ئۈچۈن، ئۇ يەردە زۇلۇم چېكىۋاتقان ئۇيغۇرلىرىمىز ئۈچۈن نېمىلەرنى قىلىپ بېرەلەيمىز؟ بۇ ھەقتە سۆز قىلىپ بەرگەن بولسىڭىز. ئۇيغۇرلارنىڭ ماسلىشىمىز شۇ، ئۇيغۇرلار ئۆزىمىز، بىزنىڭ تەشكىلاتلىرىمىز ماشائاللا ھەر ئەتىلىك يەنە بىر دەرنەك قۇرۇلىدۇ، بىر ئاممىۋى تەشكىلات. ھەر كۈنى دەرنەكلەر قۇرۇۋاتىدۇ، ئەمما يېتەرلىك دەرىجىدە بىر پائالىيەت يوق. ئەمدى بىز ئۆزىمىز قىلالمىغان تەقدىردە، مۇشۇ تۈركىيەدىكى ئاممىۋى تەشكىلاتلارنى ھەرىكەتكە كەچۈرۈپ، بۇلارنىڭكى ئىمكانلىرى بىزدىن ياخشى. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇلار يىغىنلارغا قاتنىشىپ، مەسىلەن، مەن بىر 35-40 كىشىگە تېلېفون قىلدىم، مۇشۇ يېقىنلارغا بىر كەپ بېرىڭ دەپ. يەنە 10-15 ھەمشەھىرىمىز كەلدى، يەنە ئۇلارغا كۆپ رەھمەت ئېيتىمىز. ئەمما باشقا بىر يەردە بىر يىغىن بولغانلىقتىن يۇرتداشلار كۆپ ئۆيگە كەتتى بۈگۈن. بۇ باشاق شەھىرىدە يەنە بىر مۇشۇنداق بىر شەرقىي تۈركىستان بىلەن ئالاقىلىق يەنە بىر ئۇ يەردە بىر پائالىيەت بار ئىدى. بىز قانچىلىك ئىستانبۇلدا، مەسىلەن، 10 مىڭ دانە ئۇيغۇر بار دەيمىز. ھېچ بولمىسا 10%ى كەلسە، 1000 كىشى بولىدۇ. 1%ى كەلسە، 100 كىشى بولىدۇ. بۇنداق يىغىنلارغا داۋاملىق كېلىپ، ئۆزىمىزنى كۆرسىتىپ، مەسىلەن، مەن ئىستانبۇلغا كەلگىلى 26 يىل بولدى. بۇ ئادەملەر بىلەن شۇ 26 يىلدىن بۇرۇندىن تارتىپ تونۇشىمەن كۆپى بىلەن. ئۇنىڭ ئۈچۈن مېنى بۇ ناھايىتى مۇھىم. ھەم شۇلار بىلەن بېرىپ تونۇشماق لازىم، يېقىن ئالاقە باغلاش لازىم. ئۇلارنىڭكى خىزمەت قىلماق لازىم، ۋەتىنىمىز ئۈچۈن خىزمەت قىلماقمىز لازىم. تۈرك دۆلىتى ئۈچۈن، تۈرك مىللىتى ئۈچۈن خىزمەت قىلماق لازىم. يەنى بەرمەي تۇرۇپ ئالغىلى بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارنىڭ قىلالايدىغىنىمىز بۇ يەردە مۇشۇ تۈركىيەلىك ئاممىۋى تەشكىلاتلارغا، مۇشۇنداق تۈرك ئوچاقلىرى، زىيالىيلار ئوچىقى دېگەنگە ئوخشاش مۇشۇنداق مۇھىم تەشكىلاتلار بىلەن يېقىن ئىشبىرلىك ئىچىدە بولۇپ، بۇلارنىڭكى ھەرىكەتكە كەچۈرۈپ، ئۆزىمىزمۇ جىقراق قاتنىشىپ بۇلارغا، مۇشۇنداق بۇلارغا بىر نېمە بەرسەك، مەدەت بەرسەك ئۇلارغا، ئۇلار تېخىمۇ بەك بۇنى كۆرۈپ، تېخىمۇ بەك بىزنىڭ ئۈچۈن غەيرەت قىلىدىغانلىقىغا ئىشىنىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ماقۇل، سىزگىمۇ رەھمەت.